ڇا ٿيو؟ صحيح ڪون ڀريو هجا؟ ها ٻڌو صحيح ڪونه هجا؟ اڙي پنهنجي محنت وڌائي ڇڏيو. ڪير آهيو پاڻ؟ مهر. ڳوٺ ويجهو آ؟ هيڏانهن آهي. اهو رستو پوء ڪٿان ويندو آ؟ هي رستو ايندو. او هي ويجهي وارو؟ ها. معنيٰ هينئر ڪيترو پري آ ڳوٺ؟ اهو ڳوٺ آ پري. اتان کان وٺي توهان هن کي مضبوط ڪونه ٻڌي سگهيا آهيو، هتي ئي اچي ڪري پيو. نه هيڏانهن هياسين، وڃون ٿا ڳوٺ، هيڏانهن گاهه کڻنداسين هيڏي. پري کان آيا آهيو؟ ها. ها، پوء منهن ته هيڏي اٿس. نه هي وري اتان پريان ڪنڊ تان گاهه کڻنداسين، پريان رستو هيئن لهندو. خوب گاڏو ٿو اچي وري ان جو ڪڍ. بيهار بيهار ته ڪڍانس. ادا بيهندي يا ڪونه بيهندي؟ گاهه پاڻ ڪري آيا؟ ها ها. ڪٿان؟ پنهنجي ٻني آ پنهنجي. اڇا ۽ ڪهڙي ڳوٺ جا آهيو؟ گچيرو. گچيرو معنيٰ هيڏانهن ويندو يا هيڏانهن؟ هيڏانهن ته ٻيو ڳوٺ پئي ٻڌائين. گچيرو پراڻو اهو آ. ها گچيرو پراڻو اهو آ. اسان ته بند کان ڦري آياسين. نه نه گچيرو پراڻو هي آ هيڏانهن. اڇا صحيح آ. توهان جي ڏيهاڙي گهڻي ٺهي ويندي آ؟ ڏيهاڙي 300 کن. 300 کن ٺهي ويندي آ. صحيح آ. توهان سان گڏ ٻيو پارٽنر ڪونهي؟ نه نه. اڪيلي جي ڏيهاڙي 300 ٺهندي آ. ڪٽيو به پاڻ، لڏيو به پاڻ، گڏهه گاڏي تي کڻي به وڃو، وري اتي منزل تي لاهيو به سهي. انهن سڀني جو 300 ملندو آ. پوء اهو ٿورو ڪونهي؟ ٿورو آ، ڇا ڪيون؟ مالڪ به پاڻ ئي، ائين ٿو چئين نه؟ پوء پنهنجو حصو وڌاء نه. هل ٺيڪ آ، مهرباني.